دوستو السلام علیکم، میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر عافیت دے نال ہوسن۔ اڄ دوستو تہاکوں چتری روڈ دا وزٹ کرویندے سے۔ چتری روڈ جیڑھا کہ ایݙو ٹٻی لنڈان کنے نکلدے تے اݙو فورٹ منرو کنے نکلدے تے اے پہاڑی سلسلہ، ایں روڈ دا تہاکوں وزٹ کرویندے سے اور خوبصورت نظارے ݙکھیندے سے۔ تساں ساݙے نال رہسو۔ چشمیاں ٻیٹھا رہندے، او ہجر تیݙا تاں وسمیا، ایویں وسمیا ٻیٹھا رہندے۔ ٻڈھڑے وݨ دے تلے جیویں ٻڈھڑا ٻیٹھا رہندے۔ ٻڈھڑے وݨ دے تلے او جیویں ٻڈھڑا ٻیٹھا رہندے، وے ٻڈھڑا ٻیٹھا رہندے۔ او چوریاں کھا کے کھوٹ کتوئی کاواں بھلا تھیوی۔ او چوریاں کھا کے، او عشق تیݙا تاں بھیݙیں دا کوئی ساکوں آجڑ لڳدے۔ راوا رن اچ ݙیکھ مصیبت ماریا ٻیٹھا رہندے۔ راوا رن اچ ݙیکھ مصیبت ماریا ٻیٹھا رہندے۔ خان صاحب، افضل ترین شعر سݨواں حضور، صابر سائیں، مرشد اختر سائیں، شعر سݨسو۔ اکمل سرکار۔ او جݙاں دا تھئے نال مسیت تے جھیڑا ساݙا جیویں، جݙاں دا تھئے نال مسیت تے جھیڑا ساݙا جیویں، اللہ سئیں وی اپݨے گھر اچ کلھا ٻیٹھا رہندے۔ اللہ سئیں وی اپݨے گھر اچ کلھا ٻیٹھا رہندے، او کلھا ٻیٹھا رہندے۔ کلھا ٻیٹھا رہندے، او ماریا ٻیٹھا رہندے، او ڳاریا ٻیٹھا رہندے۔ تیکوں میں نئیں رولیا، روپ نہ رکھ۔ راہ بدل کے آپ خرابہ تھئیں۔ میݙا خون نہ خرچ ملاحظہ کر، جیندی تݙ تے ٹھیٹھ نوابا تھئیں۔ اوندے پڑھݨ دا لطف توں آپ توں پچھ، جیندی جلد بغیر کتابا تھئیں۔ غمخوار سفیل دا تھاں ہاویں، ہݨ ٹھیک ای ٻالیں ہابا۔ میکوں ہرگز قرب دعام نہ ݙے، رکھ سکر ستم اچ بند میکوں، کوئی رحم نہ کر آرام نہ ݙے۔ میکوں پل پل آب حمیم پلا، بن زہر زقوم طعام نہ ݙے۔ جیویں دل آکھی ودا کر سرور، میݙے پیار تے پر الزام۔ او چڑیاں اٹھو کوئی دھاں کرو، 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 چڑیاں اٹھو کوئی دھاں کر۔ چپ نہ کرو، چپ نہ کرو، ہائے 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 ہائے۔ چڑیاں اٹھو کوئی دھاں کرو، چڑیاں اٹھو کوئی دھاں کرو۔ خان صاحب، ایویں ہک ݙو شعر حضور۔ خالق جہان دی خیر کرے، اور مونجھ دا موسم سر تے ہے۔ ایݙو قرب دا کھڑے ہن، ساݙا گھاݨ دے گھر وچ مال کھڑے۔ کھڑا کوئی نہیں اشتر نال ساݙے، تیݙا ناں وی تیݙے نال کھڑے۔ خالق جہان دی خیر کر، خالق جہان دی خیر کر، خالق جہان دی خیر کر۔ ہتھ ٻدھ کرئیں چلکیاں کرو، ہتھ ٻدھ کرئیں چلکیاں کرو۔ چپ نہ کرو، چپ نہ کرو، ہائے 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 ہائے۔ چڑیاں اٹھو کوئی دھاں کرو، چڑیاں اٹھو کوئی دھاں کرو۔ خان صاحب، اے ݙوہڑا سماعت فرمائیسو حضور۔ توں جنگلی جنگل دا چوہا ہئیں۔ توں جنگلی جنگل دا چوہا ہئیں، ایں وہم یقین اچ پئے ونڄ۔ ہݨ ٻلی ٻاہر نکل آئی ہے، کھݙ ڳول زمین اچ پئے۔ تیݙی میں تلقین اچ نہیں پیندا تے، او تیݙی میں تلقین اچ، تیݙی میں تلقین اچ نہیں پیندا، میݙی توں تلقین اچ پئے ونڄ وو۔ میݙے دین توں اشتر نکل کرئیں، توں اپݨے دین اچ پئے ونڄ۔ تن بے کفن ݙیکھو کتھائیں، تن بے کفن ݙیکھو کتھائیں، تن بے کفن ݙیکھو کتھائیں، تن بے کفن ݙیکھو کتھائیں۔ ونڄ کے پراں دی چھاں کرو، ونڄ کے پراں دی چھاں کرو۔ چپ نہ کرو، چپ نہ کرو۔